گانی جے سمجھتے گئے ہم پارتانی سکے تھرا کھاڑ کھے تھمبولانی زڑتو قلم کاغذے لکھگانی گالی کتو دی جگہ سے گتانی ناڑی بارا در تورے سے گلانی شیرائی رڑے تری میرو لکھوانی قبضہ کتو دل بتائی تنگدانی گولو ڈلا دان تر سے دگانی دوتے کو سے کابوری سے گلانی چوزور دی گئے اوپر گلانی اوپر پگانی جتا سے نگاڑی لجاڑے گرانی لیوی سے ہوئے کھوے بے دیانی کندار کھاڑ نشکا بربرانی جو کہ چک جو پنڈ گومک قرانی اما سورتا بسکتا واشکانی امور شاتوار جمکی جمکانی زمکا پری جندلر میں بلانی رنداگی علوے چنی سلانی جیگا شمالے اور شکتن نگانی بنا گھنس چوروں کو بندورانی بندورانی پدا چوٹ ویلا بجلو لڑانی نیسے نگالے کوے بمبرانی چلا سینو تینی گلانی دویرے شمیں دست مردہ لگانی گوڑی رلپون لی کنگڑانی ٹھاپان لبی ہمیں جاورانی بھشن توار زنبلی چیڑوانی انجا سڑا پہ بری دروشمانی لنڈو برا کسو بمبلانی کڑکا بیرات گنگرو ڈولرانی لنٹے لگا پارو کو فخصرانی یسا کے ہیں مور کاری کرانی کندار ٹھاپا سونا ورانی چمکال دی تھی رتی کارگانی زمین جنگری کرک کوڑی لڑانی لڑانی زاری منتا سوالمان اتغانی اما جنب تو پندر و ششفانی جو مشکلہ کا قبلہ دیانی حضر توبائی سنان ہزار تانی سکتے سرے نمڑ جابانی بوڑی سیلے ہزار قیمتانی معشوق کھلے اما عشقانی بری حق میں منگو کرانی رانی مناس پر روتار ارفانی گورا کو جزی مندم باروانی وزی عاشقی آلٹاو کا کنانی نما ترسکاری موتی قرانی منگر مابری خلق زکندگانی تیتاو دے سوچ دو سینیانی ہر شاکدہ در منا مائکانی مارے لدی کے مجوگی بڑانی خدا ہر شابیہ چمبا گرانی گشیڈو برے یمبالائی مکنانی تندان مقوامہ کے سوانی بیاد منتا بستوان مدتانی میلا گزائے راستے چمبوانی ڈکا بدو کٹتو مائکانی بیزاد سالا دلاوز دانی بردی گولائے مکتائے زندگانی مناگیر کائنے شفالال گانی سالدانی پر بیدی کندگا تنگلانی خودصورتی گئے بس کے تگانی جی بادہ شرباز ہے